بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونشكره على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله. سبحان الله سبحان الله. صدق الله مولانا العزيز. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پتا سا ہوا جاتا ہوں اللہ ان کا صحیح بھاری ہے بھروسہ پورا قبر میں آ کے نقلیں پلٹ جائیں گی ان کو جس وقت مل جائے گا آواز میرا حمد و ثنا اس خالق کو اسی وقت اس خالق میں ہم نے کلام خاص میں جو سب سے معلوم ہے اس کا تو اسلام جس میں مبارک آپ کا منصب اور اپنے اس میں ذاتی کا ذکر فرمایا محمد رسول اللہ درود نبی پاک صلی اللہ علیہ وسلم پاک صاحب جس محبوب کریم علیہ السلام کا نام مبارک محمد منصب رسول اور اس رسول کا حاصل اس میں بربر کر بنصب محفل بزم زور سے سلطانیہ تیزے تمام علی برادران کی محبت اور عقیدت کا ثمر ہے کہ آج اس جگہ پہ اس شہر کے دین اسد حسین کے عنوان سے محفل پاک ہے یہ تمام کتاب ہے جس محفل پاک اسی تعداد ہے جمعہ کرام سادات مرخان اور آپ جیسے محبت رکھنا ہے عشق لے کے آئے ہیں بالخصوص سید مسیح حسین شاہ صاحب سید مہتاب حسین شاہ صاحب مفتی اشرف القادری صاحب راما حافظ چشتی صاحب سید نازد حسین شاہ صاحب اور میرے محترم جناب محترم پیر محمد فاضل نقشبندی صاحب کا مبارکباد مانیہ اور بزم حوصلہ سلطان کے اراکین تشریف لے کے آئے اپنا بڑی عزت سب کا سننا سنانا اپنے دربار اس کا بہت منظور فرمایا حضرت کرامی قدر آپ حضرات نے ثنا خان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے خوبصورت آواز میں خوبصورت اشعار کو سماعت فرمایا اللہ رب العزت اس ذوق اور جذبے کو آپ کی آمد جاری و ساری فرمایا یہ ذکر خدا و ذکر مصطفیٰ ذکر آب و اصحاب سنایا جائے اور سنایا جائے حضرت کرامی قدر اللہ رب العزت نے مخلوقات میں پیدا فرمایا اور اس مخلوقات میں جو مالک جسم کو پسند فرمانا اللہ رب العزت
جس نے ہمارے پسند ہمارے اس کی تربیت نبیوں کے رسولوں کے حوالے کر دی جائے. یہ اللہ رب العزت کا اس مخلوق کے احسان عظیم ہے کہ اس مخلوق نے نبیوں کے رسولوں کی صحبت وچ مالک رکھتا ہے اور اس صحبت کا اثر یہ ہوتا ہے کہ بندہ نبیوں کے رسولوں کی صحبت وچ رہ کے قرب خدا بندی پا لے. اور میں کرام تشریف فرما ہے اور صوفی مزاج رکھنے والے حضرات بھی تشریف فرما ہے. اللہ رب العزت نے اس چیز کو پسند فرمایا ہے کہ اس کا بندہ ہوئے تو اس کے قرب وچ رہے. جڑا بندہ خدا اپنے خالق اور مالک کے قرب خاص وچ ہو جاتا ہے اس دا یہ جہان بھی آباد ہوتا ہے, قبر بھی آباد ہوتی ہے, ان کا حشر بھی آباد ہوتا ہے. تربیت بڑی ضروری ہوتی ہے. بندہ فقط کلمہ پڑھ لے تربیت نہ ہو اس کلمہ پڑھن کا کوئی فائدہ نہیں. نماز پڑھ لیتی جائے تربیت نہ ہو اس نماز کا پڑھنا کوئی فائدہ نہیں. اللہ کے محبوب علیہ الصلوۃ والسلام پسند فرماتے ہیں کہ بندہ ہوئے تو تربیت وچ ہوئے تو پھر جڑے نبیوں تے رسولوں دیاں تربیتاں وچ رہندے ہوئے نے رب انہوں نے پسند فرماتا ہے تو پھر رب جس کو پسند فرما لے دونوں جہان تے انہاں دا ڈنکا بجتا ہے. اس تربیت کا فائدہ یہ ہوتا ہے اور اس تربیت کا پہلا سبب یہ ہوتا ہے کہ بندہ بے ادبی تو محفوظ ہو جاتا ہے. اور جس تربیت وچ ادب نہ ہوئے سب کچھ ہوئے وہ تربیت بھی ضائع ہو جائے. تربیت ضائع ہو جائے. اس تربیت کا کوئی فائدہ نہیں, اس علم کا کوئی فائدہ نہیں, اس کسی کام کا کوئی فائدہ نہیں جس کام وچ ادب نہ ہو. تاہی میرے مرشد کریم فرماندے ہیں کہ علم پڑھیا تے ادب نہ سیکھیا کی لینا علم پڑھ کے بھی چلے کٹے تے کچھ نہ کھٹیا, کی لینا چلیا وڑ کے بھی تے جاگ بنا دودھ جمدے نہ یا حضرت باہو باویں لال ہومن کڑ کے. اپنے توجہ فرمائی کہ آپ نے بادشاہ فرماندے ہیں آپ فرماندے ہیں جاگ بنا دودھ جمدے نہ لال ہومن کڑ کڑ کے, یعنی کہ جاگ لانی پی. اگر جاگ نہ ہو تو دودھ بھی شک کٹتا رہے, فائدہ کوئی نہیں. اس واسطے جاگ ضروری ہے. عرض یہ کرنا چاہتا کہ بندہ خدا حسینی مجلس بھی بندہ آوے ادب نہ نہ پوے حسینیت نہ ہی ادب حسینیت مقام ہی ادب میلاد آؤ معراج آؤ جس کی پاک محفل آؤ خیال رکھیا کرو کہ جنہ کی محفل ہوتی ہے انہوں کی نگاہ بھی بندے اس واسطے اپنا مزاج بنا لو یا آئے بھی کرو اگر آؤ تو پھر ادب نال بیٹھا کرو. محمد زبیر شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندن کے سبق سارے پڑھتے ہیں, سبق سارے پڑھتے ہیں, کچھ ہی ہے جو ہمیں بیٹھے رہتے ہیں لیکن پھر بھی انہوں سارا سبق یاد ہوتا ہے. یاد ہوتا ہے آج کسی کے حضور ایک ہی میں معاملہ ہے کہ سارے یاد کرتے ہیں تو پھر بھی اس طرح کا یاد نہیں ہوتا. کہ کچھ ایسے ہوں کہ جڑے بیٹھے رہتے ہیں سارا سبق یاد ہوتا ہے. سارے استاد فرماندے ہیں کہ جڑے بیٹھے رہتے ہیں نا سارے استاد فرماندے ہیں کہ جڑا باوضو ہو تے بیٹھا ہے نا انہوں کدی سبق بھولتا نہیں. باوضو ہوتا ہے با یہ با
ਉਹਦੀ ਸਬਕ ਭੁੱਲਦਾ ਨਹੀਂ। ਜਿਹਨਾਂ ਦਾ ਮਿਸ਼ਨ ਤੇ ਜਿਹਨਾਂ ਦੇ ਦੀਨ ਦੀ ਕਾਨਫਰੰਸ ਮੈਂ ਕਰਦੇ ਹੋ, ਕੋਈ ਇੱਕ ਐਸਾ ਲੰਮਾ ਬਿਠਾ ਦਿਓ ਜਿਸ ਲੰਮੇ 'ਚ ਹੁਸੈਨ ਬਾਬੂ ਨੂੰ ਨਾ ਹੋਵੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਹੋਇਆ ਕਿ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਵਿੱਚ ਹੋਏ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਹੀ। ਜਿਹੜੇ ਬਾਬੂ ਨੂੰ ਰਹੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਹੋਇਆ ਕਿ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਮਾਜ਼ ਮੁਮਿਨ ਦੀ ਮਹਿਰਾਜ, ਨਮਾਜ਼ ਦੀਨ ਦਾ ਸਤੂਨ ਹੈ, ਨਮਾਜ਼ ਮੇਰੀ ਅੱਖੀਆਂ ਦੀ ਠੰਡਕ ਹੈ। ਲੇਕਿਨ ਯਾਦ ਉਸ ਨੂੰ ਰੱਖਿਆ ਹੈ, ਯਾਦ ਉਸ ਨੂੰ ਰਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਬਾਵੁਜ਼ੂ ਹੋਵੇ। ਮੈਂ ਵੁਜ਼ੂ ਤਾਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਕਿ ਉਸ ਵੁਜ਼ੂ ਵਾਸਤੇ ਜਿਸਮ ਨੂੰ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਹਿੱਸੇ ਨੂੰ ਧੋਣਾ ਪੈਂਦਾ ਸਾਰੇ ਕੁਛ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਿਆਣੇ ਬੈਠੇ ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕਿ ਕਰਦਾ ਕਿ ਤਰਬੀਅਤ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਤਰਬੀਅਤ। ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਉਸਤਾਦਾਂ ਅੱਗੇ ਉਹ ਕਹਿੰਦਾ, ਵਜ਼ੀਰ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਤਾਂ ਵੀ ਉਹ ਬਸ ਉਸਤਾਦਾਂ ਅੱਗੇ ਭਾਂਦਾ। ਅਮੀਰ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਜਾਂ ਗਰੀਬ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ, ਆਲਮ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਜਾਂ ਪੀਰ ਜਾਂ ਫਕੀਰ ਦਾ ਪੁੱਤਰ ਹੋਵੇ, ਉਸ ਵਾਸਤੇ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਕਿ ਉਹ ਉਸਤਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੋਂ ਸਾਨੂੰ ਉਹਦੇ ਪਵੇ। ਮੁਗਲੀਆ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿਤਨੇ ਵੀ ਪੂਰੇ ਹਨ ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਔਲਾਦਾਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਵਾਸਤੇ ਲਖਨਊ ਤੋਂ ਅਸਾਜਾ ਮੰਗਾ ਦੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਅਦਬ ਇਤਰਾਮ ਤੇ ਬੋਲ ਚਾਲ ਵਾਸਤੇ ਉਸਤਾਦ ਰੱਖੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਦੁਨੀਆ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਯਾਦ ਰੱਖਦੀ ਹੈ। ਬੰਦੇ ਖੁਦਾ ਨੂੰ ਤੇ ਪੰਜ ਵੇਲੇ ਆ ਕੇ ਉਸਤਾਦਾਂ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਬੰਨ ਕੇ ਰੱਬ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਹੋਇਆ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਇਜਾਜ਼ਤ ਦਾ ਵੀ ਤਲਬਗਾਰ ਹੁਸਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਤਰਬੀਅਤ ਕਰਦਾ ਹੈ ਨਾ ਉਹ ਫਿਰ ਵੇਖਦਾ ਵੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਤਰਬੀਅਤ ਕਰਦਾ ਨਾ ਵੇਖਦਾ ਵੇਖਦਾ। ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਗੱਲ ਲੰਬੀ ਹੋ ਵੈਸੇ, ਲੇਕਿਨ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਕਰਨੀ ਪੈਂਦੀ, ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਕਰਨੀ ਪੈਂਦੀ। ਹੁਣ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਦਾਦਾ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ, ਯਾਨੀ ਕਿ ਜਿਹਨਾਂ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੇ ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਹੀ, ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਹੀ, ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਹੀ ਪੜ੍ਹਦੇ, ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮ ਹੀ ਮਕਾਮ। ਅਤੇ ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਖਾਲਸਾ ਤਾਂ ਕਰਦਾ ਕਿ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆਪਣੇ ਖਾਲਕ ਔਰ ਮਾਲਕ ਦੇ ਨਾਂ ਦੇ ਆਸ਼ਿਕ ਹਨ, ਯਾਨੀ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਂ ਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਂ ਦਾ ਇਸ਼ਕ ਕਰਦੇ ਹਨ। ਮੈਂ ਵੀ ਅੱਲਾਹ ਦਾ ਨਾਂ ਲੈਂਦਾ, ਤੁਸਾਂ ਵੀ ਅੱਲਾਹ ਦਾ ਨਾਂ ਲੈਂਦੇ, ਤੁਸਾਂ ਵੀ ਪੰਜ ਵੇਲੇ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਰੱਬ ਦਾ ਨਾਂ ਸੁਣਦੇ, ਰੱਬ ਦਾ ਨਾਂ ਸੁਣਦੇ। ਲੇਕਿਨ ਉਹ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਉਹ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੇ ਨਾਂ ਦੇ ਸੱਚੇ ਆਸ਼ਿਕ ਹਨ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੇ ਨਾਂ ਦੇ ਸੱਚੇ ਆਸ਼ਿਕ ਹਨ। ਉਸ ਨਾਂ ਦੇ ਆਸ਼ਿਕ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਖਾਲਕ ਔਰ ਮਾਲਕ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਮਾਲਕਾ ਇੱਕ ਗੱਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਅਗਰ ਅਤਾ ਫਰਮਾ ਹੋਵੇ। ਮਾਲਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਇਬਰਾਹੀਮ ਮੇਰੇ ਖਲੀਲ ਇਹ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਇਹਨੇ ਗੱਲ ਇਤਨੀ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੇ ਮਾਲਕਾ ਤੂੰ ਮਾਰ ਤੇ ਕਿਵੇਂ ਜਿਵੇਂਦਾ। ਮਾਰ ਤਾਂ ਕਿਵੇਂ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮਾਰਦਾ ਹੈ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਇਬਰਾਹੀਮ ਮੇਰੇ ਖਲੀਲ ਇਸ ਗੱਲ ਤੇ ਯਕੀਨ ਨਹੀਂ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮਾਲਕ ਇਲਮ ਔਰ ਯਕੀਨ ਤੇ ਹੈ ਕਿ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਇਲਮ ਔਰ ਯਕੀਨ। ਸੁਫੀਆ ਮਿਜ਼ਾਜ ਵਾਲੇ ਬੈਠੇ ਨਾ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ, ਇਲਮ ਔਰ ਯਕੀਨ ਤੇ ਹੈ ਸਾਡੇ ਇਲਮ 'ਚ ਹੈ ਕਿ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਤੂੰ ਮਾਰ ਤੋਂ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਮਾਲਕਾ ਮੈਂ ਤੇਰਾ ਖਲੀਲ ਹਾਂ, ਤੇਰਾ ਆਸ਼ਿਕ ਹਾਂ, ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਬਰਾਹੀਮ ਪੁੱਤਰ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਕਿਵੇਂ ਛੁਰੀ ਰੱਖਦਾ ਹੈ, ਇਬਰਾਹੀਮ ਚਿਖਾ ਵੱਲ ਕਿਵੇਂ ਬਹਿੰਦਾ ਹੈ, ਇਬਰਾਹੀਮ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਗਲਿਆਂ ਛੋੜ ਕੇ ਕਿਵੇਂ ਤੁਰ ਪੈਂਦਾ। ਮਾਲਕਾ ਮੈਂ ਤੇਰਾ ਆਸ਼ਿਕ ਹਾਂ, ਤੂੰ ਮਕਾਮੇ ਇਲਮ ਉਲ ਯਕੀਨ ਦੀ ਅਦਾ ਕੀਤਾ, ਇਲਮ ਚ ਹੈ ਕਿ ਤੇਰੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਤੂੰ ਮਾਰ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਕਿ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ ਕਰਦਾ। ਲੇਕਿਨ ਮਾਲਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੱਛਾ ਹੈ ਮੇਰੇ ਇਬਰਾਹੀਮ ਮੇਰੇ ਖਲੀਲ, ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮਾਰ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਕਰਦਾ। ਤੇ ਫਿਰ ਐਡਾ ਵੀ ਸੁੱਖ ਕੋਈ ਨਹੀਂ, ਐਡਾ ਵੀ ਸੁੱਖ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿ ਤੂੰ ਵੇਖੇ ਤੇ ਮੈਂ ਵੀ ਖਾਵਾਂ। ਇੰਜ ਕਰ ਨਾ, ਆਪਣੀ ਸੋਹਬਤ ਵਿੱਚ ਚਾਰ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਰੱਖ ਲੈ, ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਤਰਬੀਅਤ ਦੀ ਹੁਸੈਨ ਵਿੱਚ। ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਸਲਾਮ ਰੱਖ ਕੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੀ ਸੋਹਬਤ ਵਿੱਚ ਚਾਰ ਪਰਿੰਦੇ ਰੱਖ ਲਓ, ਇੱਕ ਨਸਲ ਤੇ ਵੀ ਨਾ ਹੋਵੇ, ਇੱਕ ਨਸਲ ਤੇ ਨਾ ਹੋਵੇ, ਇਹ ਨਾ ਕਰੋ ਕਿ ਇੱਕ ਮਿਜ਼ਾਜ ਤੇ ਵੀ ਨਾ ਹੋਵੇ, ਇੱਕ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਨਾਲ ਮਿਜ਼ਾਜ ਹੈ ਕਿ ਜਿੱਥੇ ਮੁਖਤਲਿਫ ਮਿਜ਼ਾਜਾਂ ਦੇ ਬੈਠੇ ਹੋਵੇ ਜਾਂ ਮੁਖਤਲਿਫ ਮਿਜ਼ਾਜਾਂ ਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋਵੇ,
انہوں نے آپس میں سے لگتی نہیں نہیں اس گل کا توجہ دو جڑے مختلف مزاج دے ہوویں انہاں دی آپس وچ لگدی نہیں بھاویں او پیر ہوویں مختلف مزاج دے ہوویں تاں وی آپس وچ علماء تشریف فرما ہے علماء وچ مختلف مزاج دے ہوویں تے انہاں دی وی آپس وچ لگدی نہیں انہاں دی آپس وچ لگدی رب فرمایا رات چار پرندے تے او ہوویں مختلف نسلاں دے ایک مزاج دے وی نہ ہوویں مالک کیوں فرمایا تیری صحبت وچ رہن میں وی تے ویکھنا چاہنا کہ مختلف مزاجوں دے ہو تے تیری صحبت وچ پردے کے دے کہ نبی دی صحبت ہے اے نبی دی صحبت ہے رب ویکھنا چاہندا ہے کہ تو جناب ابراہیم پاک ویکھنا چاہندا ہے تو سونا رب ویکھنا چاہندا ہے ابراہیم علیہ السلام ویکھنا چاہندا ہے فقط کہ مار تے کیویں زندہ کرنا ہے تے رب ویکھنا چاہندا ہے جڑا ہوے مرادے رسول
تے میں تے اتنا نبی نے خیال رکھیا ہے مراد رسول دے منبر تے بیٹھے تے فرمایا نے یا ساریہ تو ان جبل اے ساریہ پہاڑ دے پیچھے دے سجنا کرچا نظر کیویں آیا تے نبی نے خیال تو رکھیا ہے سبحان اللہ جڑا جانا جس دا نبی خیال رکھے او جتھے بھی ہوے ویکھدا بھی ہے سندا بھی ہے سمجھدا بھی ہے کیونکہ آج کل گھر مختلف مزاج مزاج وکرا نون دا مزاج وکرا سمانی دا مزاج وکرا انہاں دے مزاج نوں جڑا کنٹرول کر لوے سڑے نبی دے شاہکار دا بندہ جس کام واسطے رکھے وہ کام تو ہویا کوئی نہیں چنگے طریقے پتا ہوں کہ پالی کو شہد گردن سے چھری رکھنا پالی ہوئی شہد گردن سے چھری رکھنا جن آپ پالتا ہوئے پھر انہیں چھری چلنا ویکنا نیزا چلنا ویکنا تیر ویکنا کدو آ دے رب العالمین ہوئے پالن والا ہوئے کوئی تو کربلا والے ویت نہیں رہا ہے قیامت دی جھولی کدی نبی دے موڈے والے کدی علی دے ویڑے وچ عرض اے کرنا چاہندا ویکھنا چاہندا ابراہیم علیہ السلام حکم ہویا انہاں دی گردن لا دے تے ہن بڑا اوکھا امتحان ابراہیم علیہ السلام واسطے بن گیا کہ ویکھو نا جنوں پالو اون دی گردن کیویں لا لیکن رب دا اے وی عمر ہے ویکھنا چاہندے مار دے کیویں ایک پرندہ آیا اون دی گردن لے کے ایک پرندہ آیا ان کی گردن لے کے ترے پرندے ویکھتے پے ہیں جس نے پالن والا سجدا پیا نا وہ تو گردن بھی لینا پیا پالن والا سجے تو گردن بھی منت سر دیتی جی سر حاصل ہو گئی یا حضرت باہو کا موتو کیوں ڈرنا چلو پہلا تے آ گیا ان کی گردن لے گئی تو امید یہ ہے کہ ترے نس رسن پرندے جو ہے پرندے جو ہے میں نے سجیا دعا بھی آ گیا گردن پیش کی لے گئی تری دیواری ہے اس بھی گردن پیش کی لے گئی ہوں چوتھا ویسا پیا میرا بھی خیال ہے مولوی کا بھی خیال ہے کہ شہر چوتھا ترے دے حالات ویخ کے اڈاری مار بجے نکل بجے کم از کم اپنی جان بچاو واسطے نبی دے ہاتھ وچ نہ دشمنا نے خدا دشمنا نے رسول اگے لا دوڑایا ہوں
ਉਹਦੀ ਗਰਦਨ ਨੂੰ ਲੈ ਕੇ। ਸਵਾਲ ਇਹ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਓਮਨ ਪਰਿੰਦੇ, ਓਮਨ ਪਰਿੰਦੇ ਤੇ ਸਿਰ ਦੇ ਵਿੱਚ ਸਵਾਲ ਹੈ ਨਾ, ਓਮਨ ਪਰਿੰਦੇ ਸਿਰ ਦੇ ਵਿੱਚ ਬਚਾ ਕੇ ਤਮਾਮ ਨੇ ਦੱਸਿਆ, ਸਿਆਣਿਆਂ ਨੇ ਦੱਸਿਆ ਕਿ ਬਚਾ ਇਹ ਕਿ ਨਬੀ ਦੀ ਸੋਹਬਤ ਦਾ ਅਸਰ ਹੈ, ਨਬੀ ਦੀ ਸੋਹਬਤ ਦਾ ਅਸਰ ਹੈ, ਉਸ ਨਬੀ ਦੇ ਪਾਲਣ ਦਾ ਅਸਰ ਹੈ। ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਪਾਲੇ, ਇਹ ਸਮਝੋ ਨਾ ਕਿ ਜਿਹਨਾਂ ਪਰਿੰਦਿਆਂ ਨੂੰ ਖਲੀਲ ਪਾਲੇ ਉਹ ਨਹੀਂ ਦੱਸਦੇ ਜਿਹੜੇ ਹਬੀਬ ਦੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਬੰਦੇ ਰਿਹਾ ਹੋਵੇ। ਸਾਰੇ ਦੇਖੋ
پاؤندے نظر آئے۔ مکس ہو گیا خون مالتا انہوں نے گوشت میں ہٹ کر چھوڑے گوشت میں ہٹ کر چھوڑے اگلا حکم کے فرمایا کہ اے جتنی پہاڑیاں نہ جنہوں نے چوٹیاں دے مائی دینا انہوں نے قیمہ رکھ پہاڑیاں نہیں چوٹیاں دے اے جن کشمیر دے بنو نا اے مختلف جگہ تے فقیران دے مزار بنے حضر بابا پرانا کو زندہ بابا کو گیڑا بادشاہ بابا اور اتنا نا کوئی نہیں ہے کہ انہاں چوٹیاں تے کتنی بڑائی ہیں قدر انج لگتا ہے کہ اے بھی کسی دے پٹھے ہوئے جڑا کسی دے پٹھا ہویا ہوئے نا رب اس دا رکالی نہیں رکھدا جھنڈا لوائی رکھدا جھنڈا اسے پر لگدا ہے جڑا کسی دا پٹھا ہویا غداری نہ کرو بے وفائی نہ کرو جس رشک نے بسم اللہ پڑھی ہوئی ہوگی اس نال غداری نہیں ہوگی اس نال غداری نہیں ہوگی اس نال وفا ہوگی تے جڑے عشق وچ میرے پیر وہ فرماندے کہ میرا عشق سلامت رکھی باب عشق نو نہیں چھیڑ سکیا کیونکہ یہ ہور کم ہے عشق نہیں جڑا تواڈے ذہن وچ لیلا مجنوں والا یہ وہ عشق ہے جڑا جناب بلال نے کیا جناب بلال نے کیا اے حضرت سلیمان فارسی علیہ السلام حضرت سلیمان فارسی نے عشق کرے کملی والے تشریف نہیں کرنے تے حضرت سلیمان کچھ کچھ پورے والے تے اپنی داڑھی مبارک نال سرکار دے قدموں دے نشان مٹا دے سرکار نے ان مرد بیٹھے نے فرمایا سلیمان کی بھی کرتا ہے عرض کی سونے ہاں میں پسند نہیں کہ آپ کے قدموں سے ہو سکتا ہے کسی غیر کا قدم نہ میں اس بات کا نشانہ ہوں نہ عورت فرمایا ہاتھ چھو رب دیتے نہیں کہ داڑھی نہ کرو عرض کی سونے کہ ہاتھ کدی کے لیے غیروں کے ہاتھ میں جلا کی رہتا ہے کم کاج کرنے والے میں آپ کے پورے جسم ایک ہی چنگی لگی ہے جڑی دونوں چنگی لگ رہی ہے پہاڑیاں چوٹیاں رکھ آؤ ہوں پہاڑیاں چوٹیاں رکھن گیا گول ماں کی توجہ میرے ذہن میں خیال آیا اے جا بابا کہاں ہے جواب دیتا انہوں کام کچھ نہیں آ سکتا یار پہلے تیرا ہے عقیدہ مڑ تیرا ہوں ہے اگے نہیں ہوں گا
کے آخر ہوں نبی نو کے آخر جو ہے جلو پریشان ہے ڈاکٹر صاحب پریشان نہ ہو وہی فکر رکھو جو آل حضرت نے تمہارے فکر دی بابا بھائی